چاچي جيڪڏهن اجازت هجي ته مان ڀاڄي واري ڏي وڃان، ڀاڄي به وٺي اچان ۽ ڳوٺ جو حال احوال به پڇي اچان. وڃ ڀلي، پر جيڪڏهن توکي ڪنهن ڏسي ورتو نه ته هوش وڃائي ويهندا، ان ڪري ٿورو خيال رکجانء. مان ڇوڪري کي ننڊ واريون گوريون ڏئي آيو آهيان، هاڻي توهان کي هوشياري کپي، ڪٿي ائين نه ٿئي ته ڇوڪري توهان کي ننڊ ۾ ڪا ننڊ ڏئي وڃي. هاڻي اهو اسان جو مسئلو آ، تون هتان پير ڊاهه. مراد موقعي جي تلاش ۾ هوندو ۽ جڏهن به حملو ٿئي ته سمجهجان ڀرپور نموني حملو ڪندو. جيڪا ڇوڪري رئيس وٽ قيد آهي نه، متان ان ڇوڪري جي باري ۾ ڳالهائڻ لاء اچي. ادا، اها ته ڳالهه سڀنين کي خبر آهي ته ادا مولو جي رئيس جي سامهون هلندي ناهي. مير شاهنواز خان کان سڀ پلاند وٺنداسين. هاڻي انهي جي مٿان ڪا به رعايت نه ٿيندي. سڀاڻي اسان ڪورٽ مان واپس ٿي اچون. انهي کان پوء انهي منگربت جو بندوبست ڪيون ٿا، جنهن اسان جي عزتن ۾ هٿ وڌا آهن. پهريان هڪ ٻه غلطي ڪري چڪا آهيون، ٻيهر اها غلطي نه ڪندس. پر سئوٽ جيڪي غلطيون مون ڪيون آهن، مان ته اهي سڌارڻ ٿو چاهيان. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.